نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير صدق الله مولانا العظیم درو شریف پڑھو بلند آواز جن جی نبی سے محبت اوے بلند آواز سان درو شریف پڑھ اللہم صل علی محمد النبی الامی وآلی وصحابی وآل بیتی وازواجی اجمعین برحمتک یا ارحم الراحمین منجا بھائی رو عزیزو دوستو این بزرگو صبح خانواتی ان حبیبی مدرسے میں قرآن پاک جے پڑھن جے کرے رحمت جو مین وسیع رہو ڈاڑیاں چو سبحان اللہ سجل تھے خان بعد آواز پنجے گھر میں وی گھر جے پدھر میں وی آسمان میں ستارن کے ڈسن آؤں اون جاتے قرآن پڑھے ہوئے دعا اتے نورانی لائٹ چمکن دیا وہ آسمان وارن ملائکن کے نظری دیا ملائک اتے لہین دان آسمان کھوں جو قرآن مجھن لائے ہزارن دے تعداد میں اج ملائک ان علاقے کے وکوڑے یاہن ان قرآن مجھن لائے آیا ان جو دیدار کیا سب چو سبحان اللہ قرآن کریم ماں اکیویں پارے ماں سورت لقمان جو
آخری آیت تلاوت کیوں دم یا اوہ سورتا یہ کا مکہ پاک میں نازل تھیا جاتے عربی محمد کریم جو جائیو امرا منا چیو جڑی مکھے بچو جائیو ماکے ذرے جی تکلیف نائی ویٹھی مکے میں آئیے نبی جے جمن ساں بچے جے جمن ساں محمد مصطفیٰ جے جمن ساں ایتری لائٹ بری وئی گھر تم جو روشن تھیو پر ماں شام جو ماریو اکھن ساں بھئی دساں راڈیون چو سبحان مارے کلیو اما منا چیو جڑی بچو مجھے پیٹ مبارک جدا تھیا سر مبارک سجدے میں رکھیوں آنگر مبارک جو اشارو متے کہیوں مٹھڑا لفظ نبوت واری زبان مبارک دے ہے فرمائیوں اللہم اغفر لامتی شکار پروارو ہن علاقے وارو نظر دکر مصطفیٰ جمیان امت یاد تارازیہ جے تورتے امت یاد پلسراتے امت یاد قیامت وارے دیو امت یاد آب حوز کون سرتے جو امت یاد آب حوز کون سرتے بھی جو امت یاد مادے کرنی جائیں جے قربانی پیاکن اتے بھی جو مصطفیٰ گے امت یاد انہی نبی جی غلامی کر جنت تو جیا نبی جی غلامی کو منہ موڑی قرآن جی مزوری نہ کہی دنیا آخرت میں پریشان ہوں دے پر جی نبی سنجی غلامی کندے موت آئی قرآن جی مزدوری کندے موت آئی قرآن پڑھندے موت آئی کندے قرآن بدھندے موت آئی کعبے جو طواف کندے موت آئی سر سجدے میں ہو جائی موت جی عرش وارو تو زان لیکھو ہی نہ کندے وسری ویا قبر وسری ویا قیامت وسری او موت تدی تو کرے زنا چوری ظلم فراد ویاج تھگیوں شرک منافقی لہو قبر میں تا خبر پوئی یہ سب کم چھڑے آ پوہے قرآن قیامت وارے دیمتوں کے پرن میں اڑارے سنے رسول سانت ملائیں دوی پر رب سان بھی ملائیں الائی چھاجو آمانن کے قرآن وڑے نہ تو سجو دی ترپا ناج اللہ مسکریوں ملاکھڑا میلا راگ پادر جے دی موبائل اگھاڑا فلم یہ کم کندے مہیں کنو تھی مردیں پردے قرآن پردیں موت جی اجو کن کھولے بدھ تجھے جنازے میں مانو دائیں دائی آسمان کھولئی ملائک بھی قرآن ونے نہ تو اللہ مانو دین کے تماشو سمجھو اوہے رت جا دریا پار کرے آئے آ بدر جو میدان خون سانگاڑو آ اود جو میدان خون سانگاڑو آ کربلا جو میدان خون سانگاڑو آ اوہ قرآن حضرت عثمان غنی جنجی تلاوت پیو کرے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ قرآن بدائے آئیں تک قبر قیامت روشن تھی فَزَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ
یہ لفظ حضرت عثمان غنی جے زبان مبارک تے آ ایڈو دھک لگوا اوے رت جا قطرات قران مجید تے لگان انیاں قران او مدینے علیا میں رکھیو آ ایڈے ماڈے کنی جائے کنو دی جائے کہیں جو موت بدھو گئے دنیا کے چھڑیو مسلے تے او نماز پڑھ دے شہادت ملی اس ایو مسلو شاہدی دینو کہنجے شہادت تے کربلا جی زمین شاہدی دینی کہنجے شہادت تے بدر جو میدان شاہدی دینو کہنجے شہادت تے اوت جو میدان شاہدی دینو حضرت عثمان جے شہادت تے جو اللہ جو قرآن شاہدی دینی نعرے تکبیر عظمت قرآن رت جا دریا قرآن پار کرے آیو آ ارے ہوڑے صحابن دے تا نظر کر پیٹ کے پتھر بڑا پیادن وطن چھڑیوں دا ونن بچاؤ نن گاؤں کھسیا دا ونن مال پانجے قبضے تو کہو ونے یہ کابر دکھ پیاجن تبھی مصطفیٰ جا غلام نہ نبی جی غلامی پیا چھڑن نہ قرآن جی دامن پیا چھڑن بیٹھے ملیو آج جڑی موئے ملاکن قبر میں نیرن منجن انہ کے بند کر نیرن منجن ملاکن جڑی گڑے دنائی وہ خبر پیندائی تو ماں چھاکا جوے تو والذین آمنو وہاجرو وجاہدو فی سبیل اللہ قرآن بدائیندو مائیں جو مرین تتو سان رب لے کوئی نہ اوے شخص جن ایمان آنو اوہ ہجرت کہیں اللہ حضور جو صحابی آ مکو چھڑے مدینے دے تو ونیں گھر جا ٹپڑ گڈو کئی گڈ سامان جی بدائی داچی تے رکھئی کافر نا گڈن کاڈے تو ونے کہ اوڈے تو ونیا یت یتی بنجو یار دو رہے اللہ صحابی پیا چون تے مکے میں کنجے لائے رہوں حضور ویو چوکر کے ویار ایڈے کنے مارے اوڈے تھا ونیو علمی اجدک یتیمن فاوا گالیوں نہ تھی قرآن ونائی تا ویر نہ دروڈ کھلیو پیو تھی اے محتاج نائے اساں محتاج ہوں قرآن کے اساں جی ضرورت کانے اساں کے قرآن جی ضرورت اساں کے مسجد جی ضرورت اساں کے کعبے جی ضرورت اساں کے نماز جی ضرورت اساں کے روزے جی ضرورت اساں کے ذکر جی ضرورت اساں کے چو حج جی ضرورت ڈڈن چو سبحان اللہ عالم سگورا اترا آیا کہ یہ اندر ویٹان کے اسٹیج تے ویٹان وڈو بخت آ چنن صاحبن جو یا سجی محنت نم شہید مرہوم حبیب اللہ رحمت اللہ علیہ صاحب جیا یہ محنت کرے دین جو درس گاہ کھولیو جو اج دین تے قرآن جے کرے رحمت قبر تے وسے اللہ اجو قرآن دے گاڑے تو ونے جے اوڈے تو ونیا جے نبی جے چہرے جو بیان قرآن میں زلفن جو بیان قرآن میں راضی تھن جو بیان قرآن میں یتیمی جو بیان قرآن میں اخلاق جو بیان قرآن میں معراج جو بیان قرآن میں جو اول معراج تھیو ہجرت بعد میں تھیا ایہو تھی اساں جو نبی اللہ
اچھی ڈاڑھی تھی ائی انیا قران نٿو سنیا نے لٹھے ہتھ میں آ کہ مل مکان میں بیٹھو آ کہ مل اوتا کتے بیٹھو آ کہ مل ڈرامے میں بیٹھو آ کہ مل اوتارے تے بیٹھو آ گاڑے ہلیو آ کہ حق جے تلاش میں نکتو آ تے حق کے وٹا اڑے چڑیو شو جو آ نزل علیک الکتاب بالحق نبی کے چیو یہ کو اساں تجھے متھو نازل کیو ہے کتاب یعنی قران ایو حق سبحان اللہ سبحان کر اج تھک تھی یا ایو الناس بدھو قد جاءکم الحق من ربکم وری بی آئے تو پڑھم اعلان کر سونا نبی تو پوری دنیا جا انسان ہو تحقیق اواں وٹ اواں جے پال ہار کو حق آیو انیا ہانے چے تو فمن ہتدا فانما یہتدی للنفس ومن ذل فانما یذل علیہ وما انا علیکم بوکیل کیا چے کے گان نندر وریاں گیا اکھ پٹے اللہ ماڑے کنڈے سونا نبی چوین تو پوری دنیا جا انسان ہو تاکی کو اوان وٹ اوان جے پالنا رکھو حق آئے ہوا ہنے جے کو سدھرن دو تو پانجو فائدو تز نہ سدھرن دو پان کے لولو پاندز آن محمد ان جو زامن ان آیا ماں محمد انہی جے جنت جے وٹھی ونجن جی زمانت کھڑندز جے کو بلشن جی زمانت ماں محمد کریم اگے اللہ اوے کیڑیو شیو کہ ایکو بن جنگن دے وچ میں شرما منازل نہ کرے بیو بن چڑا بن دے وچ میں زبان ان سان گاریو نہ دے گلا نہ کرے شرک جا لفظ نہ گالائے عیب پڑایا نہ کڈے ہاں بن شین جی ضمانت ہے دے جنت جو ضامن ماں محمد کریم آیا جو سبحان اللہ صحابی تو چے ما اوڑے تو انیا اللہ جد خاتم النبین دو رہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین واہ جو قرآن میں مزو دل جھڑے تھی کہ نہ سڑے جھڑے مومن جو اندر تھڑندو ہی جو قرآن سا یہودی جو اندر نصارے جو اندر دید جو اندر بھیل جو اندر بھنگی جو اندر اوڈ جو اندر ہندو جو اندر منافق جو اندر مشرق جو اندر قرآن سا سڑندو ہا مومن جو اندر تھڑندو ہا قرآن تو پڑھاتا چھڑوتا انشاءاللہ ان ایمان واری دولت سا اٹھے دروازہ رب جنت جا کھولے لی اللہ صحابی تو جے اوڑے دو ولیا اللہ جاد رحمت العالمین دو رہے وما ارسلناک الا رحمت للعالمین او نبی ملیو آ جے کو جہانن جے لا رحمت بن جی آیا صحابہ اہل بیت جو مصطفیٰ سا جو سچا وطن چھڈیوں دا ونجن رویندا تھا ونجن کندے ماڈے اوڈے دھو ونیا جاتے رحمت العالمین دو رہے کافرن کہو
نشرین لازائی ہیرے رے تک ان تلواراں کڈیوں اڑے سلام انن کیا بچہ کھسے وٹھو گھر واریوں کھسے وٹھو مال کھسے وٹھو ہاں کیوں دا سب کچھ چھڈیندا سے حضور کے نہ چھڈیندا یہ دین جکو تو نہ چھو ونے تو مسکرین مذاقن میں دین کے ونجائے تو چھڑے کنو دے سب کچھ قرآن میں تھی ہنن جی دل نرم کرن واری شے قرآن اے باہ کو کیوں بچن اے ڈیرے تک اے قبر دے عذاب کو کیوں بچن اے کلمے سا کیوں مرن اے کندے اے ذکر کندے کیوں مرن جڑی ہن کے سنانیندا ہن جے کڈ لگندا قرآن بدھندا ہنن جے دل میں رب جو خوف ایندو اے گناہ کا توبہ کندا تے جنت دے مارن جا وارث بن جو یہ کلاک مسکری مذاق ہیرے قرآن کے چھڑے دو اکھ بوٹ تا خبر پوائی قرآن وڈو خزانو صحابی تلوار کڈی کافرن بھی تلوار کڈیوں ہن بھی میان مو ہن تلوار کڈی کافرن کے جین لڑندو تا لڑندو ماں تواں منجا بچا یتیم کندو ماں تہاں جا بچا یتیم کندس حضور دے ماں ضرور وین حق کے رب طاقت دنیا ان دھمکی جو دنائی کافر پویتے ہٹی آؤ اب آئے دے کندے مارے پویتے ہٹی آؤ عرض تھا کن جے بھلی ونجو حضور دے پر جے کوٹا چے تے مال تھی ایو اساں گے دے اکیلو ونجو صحابی کھلی تو جے ایو سودو سستو آ کافر ہو تہاں جی مال تے نظر آ مجی محمد مصطفیٰ تے نظر آ مال دیندم حضور دے ضرور وین مال اچھلیں کھنو مال اکیلو تو اچے حضور دے اکبر سجو ہوٹلن تے ڈراما تو ڈسے بچہ گھر انتظار میں تا ابو کادے ہو حیاء نہ تو اچائی یہ نہ تھے تا جنازو بھی تجھو ہوٹل تو ڈرامن ڈس دے لکرے وہ گنو تھی نے جنازو تجھو قرآن بدھنے پڑھنے کعبے جے تواف کندے کعبت اللہ جی زمین ہو جے اے دے سر تجھو سجدے میں ہو جے جب سبحان ربی العالی اتے دم پرواز تھی ہو جے تو واہ واہ مارے گنڈے بس تو چل اچھی داڑھی تھی ائی انیا کم کٹھا کھنو مال حضور وٹ انیا پگوئی نا رب جبریل کے جیو یہ آیت کھڑی ونج مجھے محمد کریم والذین آمنوا وہاجروا سبحان اللہ ڈری تھی گئی عالم گھڑا ویٹان حافظ صاحب کے عرضا غلام مصطفیٰ صاحب کے مہربانی کرے اسٹیج تے اجے کندے ماڈے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ اے لاؤڈارو گزارے ہو جا مچھن تے رڈک وڈیا قراڑے جی سٹ نتی تھے تے کوئی نوجوان اللہ اجو قرآن بدھو من دنیا آخرت سونی تھی والذین آبوا ونصروا اولئک هم المؤمنون حقا سورۃ انفال تھی نو پارو تھی قرآن تھی اب اسائیں کے رستو دیو جاؤں ڈاڈیوں چو سبحان اللہ اج دمانا کرے ماں پنجی جائی سجا عالمن جی پویوں کتارا اوے شخص جن ایمان واندو
ਇਹਦੇ ਕੰਨੇ ਵਾਦੇ ਮਾਨਾ ਬੁੱਝ ਕੁਰਾਨ ਜੀ ਕੁਰਾਨ ਰਹਿਮਤ ਜੋ ਸਮੁੰਦਰ ਆ ਦਰਿਆ ਆ ਪਰ ਕੁਰਾਨ ਜੀ ਮਾਨਾ ਆਹੀਨੋ ਜੀ ਆਹੀਨੋ ਆਹੀਨੋ ਦੁਨੀਆਂ ਦੇ ਆਹੀਨੇ ਮੇ ਤੋਕੇ ਚਿਹਰੇ ਜਾ ਆਏ ਬਨ ਨਜ਼ਰ ਇੰਦਾ ਕੁਰਾਨ ਵਾਰੇ ਆਹੀਨੇ ਮੇ ਜੰਨਤ ਜਾ ਨਜ਼ਾਰਾ ਮਾੜੇ ਕੰਦੇ ਉਹ ਸ਼ਖਸ ਜਨ ਈਮਾਨ ਆਂਦੋ ਤੋਰ ਆਵਾਜ਼ ਦੇ ਸਭਾ ਜਨ ਹਿਜਰਤ ਗਈ ਆਉਂ ਜਿਹਾਦ ਕਿਉਂ ਮਾਲਾ ਜੇ ਰਾਹ ਮੇ जन जाली मदद कई उहे पक्का सच्चा मोमिन थी जिब्रील आए तखणी आयो कुरान जी हुजूर दे साहबी उते पुगो हुजूर अंसार साहबी के चयो हन के माल मो हिस्सो दे जें दिनो मां बे के चयो जगह मो हिस्सो दे जें दिनो मां अल्लाह ताला फरमा पैगंबरन के आज़माए जाए न ये पक्का सच्चा मोमिन थी इन लाइ मां वट बेनामन एक माफी बियो जन्नत जो असां के भी बई शय खपिन माफी भी जंगे बई शय खपिन बई तो मथे खनो बई माफी भी जो जन्नत भी लहुम मग़फ़िरतुन व रिज़्क़ुन करीम सदको अञा कुरान जे नाले तो त कदर हो कुरान जो उनन वट जन वचन छड्या पेट के पत्थर बडूं मारा खादूं बच्चा जन को खस्या होया जे सब कुछ छडींदा से न कुरान जी दामन छडींदा से न हुजूर जी गुलामी छडींदा सूरत लुकमान जो आखिरी आयत पढ़म पंज इन में पंज गालियों बयान चलान अल्लाह ताला फरमायो इन पंजन शयन जो इल्म मां रब नबियन के भी न दिनो इन पंजन शयन जो इल्म मां रब वटा पैगंबर पुछनी क़यामत कदे थींदी जो रब के खबर मीह कदे वसंदो जो रब के खबर अमड़िन जे पेटन में जो कुछ आ रब के खबर सुभाणे छा थींदो रब के खबर मौत कंहिंजो काथे थींदो चवे इन रब के खबर आज त बड़ा हाथ टाइम लॻे आ माना बुझाई माए इंशाल्लाह ताला हिन दे अमल कने भई जहान कामयाब थींदई अल्लाह ताला मौलाना हिन उबैदुल्लाह साहब जे मेहनत के कबूल करे जो वडन जी मशीनरी अञा त हलाइंदो थो अचे हर साल यो जलसो हलंदो रहंदो क़यामत ताईं हिकड़ा ईंदा ईंदा ॿिया वेंदा हिकड़ा दुनिया जो जहान छॾे वेंदा ॿिया पैदा थींदा जो दीन जो कमु क़यामत तक जो हलंदो अल्लाह ताला मौलाना जी मेहनत के जमात जे अचण के कबूल फरमाए वाखिर दावाना अलहम्दुलिल्लाह रब्बिल